ناظرين خيرپور جي پريمي جوڙي گهوٽڪي جي عدالت ۾ پسند جو پاڙو ڪري ڇڏيو. رپورٽر سيد آفتاب حسين شاهه موجب خيرپور جي پڪا چانگ جي رهواسڻ انمول چانگ ۽ خيرپور ميرس واسي نديم علي رند گهوٽڪي جي عدالت ۾ پسند جو پاڙو ڪري ڇڏيو. ناري انمول جو چوڻ آهي ته منهنجو پيء اصغر علي چانگ ۽ مائٽ رئيس اسلم خان ۽ رئيس عالم خان چانگ منهنجي گهران نڪرڻ کان پوء اسان جي جان جا ويري بڻجي ويا آهن ۽ هنن منهنجي مڙس مٿان اغوا جو ڪوڙو ڪيس داخل ڪرايو آهي. ناري جو وڌيڪ چوڻ هو ته نديم رند ۽ مان آء بي اي ڪاليج خيرپور ۾ گڏ پڙهندا هئاسين جتي هڪ ٻئي کي پسند ڪيو، اسان گهوٽڪي جي عدالت ۾ پسند جو پرڻو ڪري ڇڏيو آهي. ناري جو وڌيڪ چوڻ هو ته مان پنهنجي رضا خوشي سان پسند جو پرڻو ڪري پنهنجي زندگي مرضي مطابق گذارڻ چاهيان ٿي. هنن اعليٰ اختيارين کان مطالبو ڪيو ته اسان کي تحفظ ڏئي مرضي مطابق جيئڻ جو حق ڏنو وڃي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيلا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد. لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين. Contact Ranjhan Ali Soomro, WhatsApp 03337070886، 033370251 6، Talib Hussain 03171310960.